چون جهتیات و قصصين نبي موضوع بينه محك جان مو جذبان چون هو توسط عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم ماشاءالله العشي جبين عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی عمل فکرم میں نہ نوری ہے جنت بھی یہ بھی تشریف پوچھی نفسی ترجموں میں عمل خبری تھی عمل خبری اردو میں آپ سے علاج کے لئے کوہانی اما نوری اور خاکی نوری پوچھی دربین خاکی پوچھی دربین ہائے ہائے تب حسن بعد تسمعين تهمنا لا يعرف ما عباس عليه الرحمة بيبقى كاشلون من مستاق تقدر توصيدا هاي أنا أجوك سجوزي خلقك شيء ومن كلامنا جلبني من علينا مرتضى تبقى كلامنا مسكتني خاكي بسهولة دربين كشاو سمعتي سيارة المستقبل خاكي بسهولة دربين سقيفة تشكيل دازنا علينا خلافات وقتي دوبل تعازم يشفتي ده براكم علينا صدق كلكم ده سوتيكم نبا أما نوري بسهولة دربين نوري بدرسيكم دربين حقيقي عليهم معاشر صوتنا مولاي متقيان بقى حقيقي عمل تكلم مولا بقى ما تقول سلام تريد زينبي بقى بابوي شير خلاين علي مرتداين لندر زمين وعصفالي هاي هذا كنت تعمل فتاين ستيان رسي أقال قرآن علمنا عالم وعليم قرآن صبرنا صابر وعليم قرآن شكرنا ساكن وعليم قرآن راهنا رحمن وعليم قرآن حلمنا حليم وعليم تلقى سمتهم يا علي عينيك اسم خد حاصل ما بس من تسوقه لا خداي اسم خد حاصل نعمت السرنا انتظاري يبقى وعلم إلهينا ننشر يا جبرائيل سلام كسلمس سلام البعض من سلم يا رسول الله يا خدا سلام دو سلام بعد من خدا سيك سلم وسد تبو موجود تبي بنتا قولا زينب تحضره زينب بمعنى چين زينب بغيب من زينب الله دين تجمعون النبي صلى الله عليه وسلم